فرانسىيە تاشقى ئىشلار مىنىستىرى جېنېف لېدرىيان خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈپ كەلگەن جىنايى قىلمىشلىرىنى تۈزۈملەشكەن باستۇرۇش دەپ ئاتىغان. لېدرىيان جەنۋەدە ئۆتكۈزۈلگەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشى يىغىنىدا مۇنداق دېگەن: خىتاينىڭ ئۇيغۇر رايونىدىن كەلگەن گۇۋاھچىلارنىڭ بايانى ۋە تەمىنلىگەن ھۆججەتلىرى شۇنى كۆرسىتىدۇكى، ئۇيغۇرلار قەبىھ ئۇسۇللار بىلەن، يەنى كەڭ كۆلەملىك نازارەت سىستېمىسى ۋە تۈزۈملەشكەن باستۇرۇش سىستېمىسى ئارقىلىق باشقۇرۇلماقتا. لېدرىيان يەنە 2020-يىل كىشىلىك ھوقۇق ئەھۋالى ناچارلىشىپ كەتكەن بىر نەچچە رايون قاتارىدا ئۇيغۇر رايونىنى مىسالغا ئالغان. كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تورىنىڭ 24-فېۋرال ئېلان قىلغان خەۋىرىدە كۆرسىتىلىشىچە، يېقىنقى يىللاردىن بېرى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا ھەر خىل جىنايى بەتناملارنى چاپلاپ، ئۇلارنى ئۇزۇن مۇددەتلىك كېسىۋېتىش قىلمىشى ئېغىرلاپ كەتكەن. 2016-يىلنىڭ ئاخىرىدىن خىتاي ھۆكۈمىتى تېررورلۇققا قاتتىق زەربە بېرىش ھەرىكىتىنى باشلانغاندىن بېرى، خىتاي جىنايى ئىشلار سوتى 250 مىڭ ئادەمگە گۇناھ ئارتىپ، ھۆكۈم ئېلان قىلغان. كىشىلىك ھوقۇقنى كۆزەتكۈچىلەر 60قا يېقىن دېلونى تەھلىل قىلىش ئارقىلىق، كۆپلىگەن كىشىلەرنىڭ ھېچقانداق جىنايەت ئۆتكۈزمىگەن ئەھۋالدىمۇ جىنايەت سادىر قىلدى دەپ ھۆكۈم قىلىنىپ، تۈرمىگە تاشلانغانلىقى جەزملەشتۈرۈلگەن. تەكشۈرۈشتىن مەلۇم بولۇشىچە، 2017-يىلدىن بۇرۇن 5 يىلدىن يۇقىرى قاماققا ھۆكۈم قىلغانلارنىڭ سانى 10.8% بولۇپ، 2017-يىلى بۇ نىسبەت 87%كە يەتكەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى خىتاي ئۇيغۇرلارغا يۈرگۈزۈپ كەلگەن جىنايىتىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ قايتا تەكىتلىگەن. مەلۇم بولغىنىدەك، 22-فېۋرال كانادا پارلامېنتى ئاۋام پالاتاسى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى يۈرگۈزگەن جىنايىتىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ بېكىتكەنىدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتىدا مۇنداق دېيىلگەن: بىز ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېننىڭ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان جىنايەتلەرنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتكەنلىكىنى ئېنىق بىلىمىز. شۇنداقلا بىز ئۇ جىنايەتنىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىكەنلىكىنىمۇ بىلىمىز. روشەنكى، باشقا دۆلەت ھۆكۈمەتلىرىمۇ بۇ ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىگە يېقىندىن دىققەت قىلىۋاتىدۇ. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن تەرىپىدىن ئامېرىكا مەركىزىي ئاخبارات ئىدارىسىنىڭ باشلىقىغا نامزات كۆرسىتىلگەن ۋىليام بۇرنس ئامېرىكا ئىستىخباراتىنىڭ ئالدىدىكى ئەڭ مۇھىم سىناق خىتاي، دېدى. كېڭەش پالاتاسى ئاخبارات كومىتېتىدا جەزملەشتۈرۈش جەريانىدىكى سىناق ۋە كېڭەش پالاتا ئەزالىرىنىڭ سوئالىغا جاۋاب بەرگەن بۇرنس خىتاي بىلەن بولغان رىقابەتنىڭ ۋە ئۇ دۈشمەن ۋە يىرتقۇچ ھايۋان دەپ تەسۋىرلىگەن خىتاي ھۆكۈمىتىگە قارشى تاشلىنىدىغان قەدەملەرنىڭ ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكى ئۈچۈن مۇھىم ئىكەنلىكىنى تەكىتلىدى. بۇرنس خىتاينى قاتتىق ۋە مۇستەبىت رەقىب دەپ تەسۋىرلەپ، بېيجىڭنىڭ بىلىم مۈلۈك ھوقۇقىنى ئوغرىلاش ئىقتىدارىنى كۈچەيتىپ، ئۆز خەلقىگە بېسىم ئىشلىتىپ، تەسىر دائىرىسىنى كېڭەيتىپ، ئامېرىكا ئىچىدىكى تەسىر كۈچىنى ئاشۇردى، دېدى. ۋېنېزۇېلا تاشقى ئىشلار مىنىستىرى جورجى ئارىزا ياۋروپا ئىتتىپاقى دۆلەتلىرى فرانسىيە، گېرمانىيە، گوللاندىيە ۋە ئىسپانىيەنىڭ دىپلوماتىك ۋەكىللىرىگە دىپلوماتىك ئۇلتىماتوم تاپشۇردى. ئارىزا تۈنۈگۈن ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا كاراكاستىكى ياۋروپا ئىتتىپاقلىرى ۋەكىللەر ئۆمىكىنىڭ باشلىقى، باش ئەلچى ئىسابېل بېرىلخانتېنىڭ قوبۇل قىلىنمايدىغان كىشى دەپ ئېلان قىلىنغانلىقىنى ۋە ئۇنىڭ دۆلەتتىن ئايرىلىشقا 72 سائەت ۋاقىت بېرىلگەنلىكىنى ئېلان قىلدى. مىنىستىر ئارىزا بۇ قارارنىڭ ياۋروپا ئىتتىپاقىنىڭ ۋېنېزۇېلا دائىرىلىرىگە جازا يۈرگۈزۈش قارارى سەۋەبىدىن چىقىرىلغانلىقىنى بايان قىلىپ، ياۋروپا ئىتتىپاقى ۋە ئامېرىكىنىڭ ئاللىقاچان ۋېنېزۇېلاغا 55 جازا يۈرگۈزگەنلىكىنى ئەسكەرتتى.